حضور نے فرمایا میں آخری نبی ہوں اور تم آخری امت ہو، ہمیں آخری امت بنایا گیا. کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. یہ مجھے کہا گیا، یہ آپ کو کہا گیا، تم خیر امت ہو. ذرا گریبان میں جھانک کر کے دیکھیں، مجھے کہا گیا میں خیر ہوں، آپ کو کہا گیا خیر ہوں. یار یہ نسبت میرے حضور کی ہے. تو تم خیر سے جڑے ہو، تم بھی خیر بن گئے ہو. تو تمہیں عزتوں کی مسجد دی، جو مقام جو مرتبہ تمہیں دیا گیا کسی اور کا مقسوم نہیں ہے. کہ میرا اسلام، میرا دین امن کا دین ہے. قیام امن دین کے مقاصد میں شامل ہے. لیکن دوسری جانب اگر دشمن کی سرکوبی کے بغیر راستے نہ نکلتے تو اسلام کہتا ہے گھوڑے تیار رکھو. اسلام کہتا ہے تمہاری تیغ پرراں اس کے سر کو کاٹتی ہوئی آگے بڑھ جائے، تم ان کے جوڑ جوڑ پہ مارو. تمہیں جہاد کا حکم دیا گیا تو ان دونوں پلڑوں کو برابر رکھنا پڑے گا. کہیں ایسا نہ ہو کہ تم امن کی بات کرتے کرتے جہاد کو ہی بھول جاؤ، اور ایسا بھی نہ ہو کہ تم جہاد کی بات کرتے ہوئے امن کا مذاق اڑانے لگو جو کہ دین کے مقاصد سے ہے، جبکہ جہاد بھی امن کے قیام کے لیے کیا جاتا ہے. سید اپنے بہن بھائی جو سید ہیں کیا ان کو زکوٰۃ دے سکتا ہے؟ تو سید کو فی نفس ہی صدقہ اور زکوٰۃ نہیں لگتا، کوئی بھی دے. اس لیے ان کی ویسے خدمت کرے، وہ مخدوم ہے امت کی ویسے خدمت کرے. دوسرا یہ پوچھا گیا ہے 50 سال کی ایک عورت ہے تو کیا وہ بغیر محرم کے عمرے کے لیے جا سکتی ہے؟ تو وہی بات یہ ہے کہ عورت کے لیے محرم کے بغیر جانا درست نہیں ہے، چاہے عمر اس کی کتنی بھی ہو جائے. امام غزالی سے کسی نے پوچھا تھا، امام غزالی سے، کہ حضور اللہ کا بندے سے راضی ہونا کمال ہے یا بندے کا اللہ سے راضی ہونا کمال ہے؟ تو امام غزالی مسکرائے، فرمانے لگے رب تو بڑا ہی مہربان ہے، وہ تو بڑی جلدی راضی ہو جاتا ہے. وہ تو مسجد میں آ کے توبہ کرے تو اللہ راضی، کسی یتیم کے سر پہ ہاتھ پھیرو تو اللہ راضی، وہ تو کسی اندھے کو رستہ دکھایا تو اللہ راضی ہو گیا، وہ تو طوائف نے کتے کو پانی پلایا تو اللہ. امام صاحب فرمانے لگے یہ بندہ ہے جو اللہ سے راضی نہیں ہوتا. جس کے پاس اولاد نہیں وہ کہتا ہے چلو ایک بیٹی مل جائے تو میں راضی ہوں، بیٹی مل گئی تو کہتا ہے ایک بیٹا بھی ملے تو پھر راضی ہوں، پھر کہتا ہے یہ دونوں اچھی تعلیم حاصل کر لے تو پھر میں راضی ہوں، پھر کہتا ہے یہ بہت زیادہ پیسے کمائے تو پھر میں راضی ہوں. بہرحال راضی ہوتا، لیکن جو راضی ہو جاتا ہے نا، اللہ اکبر، جو اللہ سے راضی سکھی بڑا رہتا ہے، سکون میں بڑا رہتا ہے، مطمئن بڑا رہتا ہے. پلے نہ اس تے نخریاں وچ کوئی گرم رے تے تھل چلے، کوئی بھول کے مقصد آوندا، کوئی کر کے مقصد حل چلے. غلام فریدہ اتھے سب مسافر، کوئی اج چلے کوئی کل چلے. کلمہ حضور دا پڑھ دیو تے کم غیرہ دے کر دیو. ربو دی جوہر عظمہ اور نثارے دیگراں کر دی، ایتھو مال سارا پاکستان دا کھان دیو تے نچھاور غیرہ دے کر دیو. ایڈا تانوں پیار آ گیا تے اپنے جائیداداں ویچ کے انہاں دے مندر بناؤ، اپنے 300 کنال والے اوتھے جو 2-4 کنال اوتھے دے دیو کوٹھی. ہاں جی، نال خود بھی جا کے گھنٹے کھڑکایا کرو. جے تانوں اللہ اکبر کہن نال کوئی پریشانی تے مورتیاں دے اگے جا کے جھکیا کرو. پھر کیڑے پاسے تسی حضور دی امت نوں لے جانا چاہندے ہو؟ حضور آ گئے. کلمہ حضور دا پڑھ دیو تے کم غیرہ دے کر دیو. ربو دی جوہر عظمہ اور نثارے دیگراں کر دی، ایتھو مال سارا پاکستان دا کھان دیو تے نچھاور غیرہ دے کر دیو. ایڈا تانوں پیار آ گیا تے اپنے جائیداداں ویچ کے انہاں دے مندر بناؤ، اپنے 300 کنال والے اوتھے جو 2-4 کنال اوتھے دے دیو کوٹھی. ہاں جی، نال خود بھی جا کے گھنٹے کھڑکایا کرو. جے تانوں اللہ اکبر کہن نال کوئی پریشانی تے مورتیاں دے اگے جا کے جھکیا کرو. پھر کیڑے پاسے تسی حضور دی امت نوں لے جانا چاہندے ہو؟ حضور آ گئے. یہی بات حضور بلے شاہ رحمت اللہ تعالیٰ نے کس طرح کی؟ فرماتے ہیں پھلاں دا تو عطر بنا، پھلاں دا تو عطر بنا، عطر دا پھر تو کڈ دریا، دریا وچ پھر تو ڈبکیاں لا. ذرا بات کی گہرائی تک جانا. حالا عطر کیا ہے؟ تھوڑا سا شیشی پہ لے کے اپنی ہتھیلی پہ لگایا، اس طرح کر کے جسم پہ لگا دیا، جہاں سے گزرو گے وہاں سے بھی پتا چلے گا اس بندے نے عطر لگایا ہے. اگر تھوڑی امپورٹنٹ شیشی ہے تھوڑا سا خود پہ سپرے کر لو، جہاں سے گزرو گے وہاں سے بھی پتا چلے گا اس نے عطر لگایا. عطر تو اتنا سا بھی ہو تو وہ بو کو دور کر دیتا ہے، ختم کر دیتا ہے وہ. لیکن کتنا گہرا مصرع ہے، پھلاں دا تو عطر بنا، عطر دا پھر تو کڈ دریا. تھوڑا سا لگانا نہیں، پھلاں دا تو عطر بنا، عطر دا پھر تو کڈ دریا، دریا وچ پھر تو ڈبکیاں لا، پھر بھی تیری بو نہیں مکنی، پہلوں اپنی میں مکا. فضیل بن عیاض رحمت اللہ تعالی صوفیاء میں سے ہیں.
आप फरमाते अगर तुझसे पूछा जाए ना कि तुझे अल्लाह से मोहब्बत है तो जवाब ना देना बल्कि खामोश ही रहना। ये देखो ये तकवे वाले लोग हैं। आपने फरमाया अगर तुझे पूछा जाए ना कि तुझे अल्लाह और अल्लाह के रसूल से मोहब्बत है कि नहीं है तो खामोश ही रहना। अर्ज की हुजूर क्यों खामोश क्यों रहूं, जवाब क्यों ना दूं? आपने फरमाया अगर तू कहेगा नहीं है तो फिर तो तू काफिर हो गया, और अगर तू कहता है कि मुझे मोहब्बत है तो फिर देख तेरे काम मोहब्बत वालों जैसे हैं। सारे काफिर इकट्ठे होके आ गए थे, हुजूर के घर का घेरा डाल लिया था कि आज छोड़ेंगे नहीं, लेकिन हुजूर उनके सरों में खाक डालते गुजर गए। हिफाजत अल्लाह ने अपने महबूब की है। बल्कि हजरत अली मुर्तजा को बिस्तर पे लटाया, अली मेरे बिस्तर पे सो जाओ, अमानते दे के तुम भी सुबह आ जाओ। हजरत अली भी सो गए, हुजूर की हिफाजत तो है ही है, हजरत अली भी सो गए। जब सुबह उठे तो उन्होंने देखा ये तो अली मुर्तजा है। अल्लाह अकबर, बड़े परेशान हुए कि हुजूर किधर गए। ऐसा किसी ने हजरत अली से पूछा कि तुम्हें कैसे नींद आ गई? नंगी तलवारें लिए वो घर के इर्द गिर्द थे और आप चादर ओढ़े सोए थे हुजूर के मुगालते में, वो आपको भी तो नुकसान पहुंचा सकते थे। तो हजरत अली ने कहा, हुजूर ने कहा था अली मेरे बिस्तर पे सो जाओ, सुबह उठना, अमानतें देना और मदीने आ जाना। मुझे यकीन था सोऊंगा भी, सुबह उठूंगा भी, अमानतें भी दूंगा, मदीने भी पहुंचूंगा। इसलिए